ما کوئٹہ ءَ چہ در اتکیں دیم پہ اسلام آباد ءَ، بلے شما کمے بیک بروئے کوئٹہ ءَ بچارے مئے بنداتی سفر ءَ۔ السلام علیکم۔ السلام بھائی، کیسے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک۔ آپ کا دکان کہاں ہے؟ ڈبل روڈ، نیٹو مارکیٹ۔ نیٹو مارکیٹ۔ ہاں، ٹویوٹا شو روم کے پاس۔ ٹویوٹا شو روم کے پاس۔ اے ٹور مارا اسپانسر کتا المکہ ریسٹورنٹ، سی پیک روڈ تربت اینڈ سچ خان انٹرپرائز ڈیولپر نیو ٹاؤن تربت۔ جی جی گوری جی کناں، اے زیبا اے دھرتی کناں۔ جی جی گوری جی کناں، اے زیبا اے دھرتی کناں۔ زیبا اے دھرتی کناں، زیبا اے دھرتی کناں، زیبا اے دھرتی کناں۔ ما ہمشی رستگیں ژوب ءِ ہوٹل ءَ، ادا چہ نان وریں، انشاءاللہ پدا درکائیں اسلام آباد ءَ۔ کسے ما ہوٹل ءَ اوشتاتگیں، ڈیرہ اسماعیل خان ءِ جاگہ ءِ نام منی لا۔ اور چائے ورگ ءَ نماز ءَ اوشتاتگیں۔ پارٹیاں مئے ہمراہ فرام اورماڑہ سمیر آزاد، اورماڑہ بلوچستان۔ اور مئے سیمی ٹرپ ایں، مئے دوست، مئے سنگت اولی ٹرپ ایں کہ مئے ہمراہ ایں۔ اور شروع دنیگا نہ ایں، ما رویں کشمیر ءَ، اود ءَ تری گردی سیل کن، پدا جست پد کنیں کہ چون لگے ترا مئے ہمراہ داری۔ بس چارنی۔ بس چارنی۔ و ادا استاد گانا ہم اتکا، شمارا استاد گانا ہم پیش داریں۔ کجیں کون سے ایشی روشنا کنے۔ ادا استاد شمارا پیش داریں، شی کیسے چائے سرا نشتا۔ ہچ مان نشتہ ادا۔ شاہ ہچ مان نی؟ نہ، آپ مان شیشی ہے۔ حسن جوشی تو منجا سو چیڑے کلام بھی۔ سلام پارٹیاں، مرچی کہ استیں انگا مئے سفر جاری۔ دو شپ ما راہ بیتگیں، یکے تربت ٹو کوئٹہ، یکے کوئٹہ ٹو اسلام آباد، انگا راہائیں۔ مانی ختم، اے گردن ہلاس، اے دست ہلاس، پچ و گوچ، لنگ و لانگ۔ وش رنگ و زیبائیں پری۔ بیا نازلیں ماہیں گلی، باگانی شوقیں بلبلی، باگانی شوقیں بلبلی، چم شوق و زیبا کنجلی۔ او۔ اے منی سفر ءِ کہ استیں جرنی ءِ ولوگ بیتا، ولوگ بی اسٹارٹ نوکی۔ ما سلامتی، وشی و خیری ءَ گوں ما اسلام آباد ءَ سر بیتیں۔ من شمارا کہ استیں اے کمرہ ءِ ٹور کنائینت اور اے نی شمئے مرضی، لائک کنے، شیئر کنے، سبسکرائب کنے، ہرچی کنے بکنے، بے حال مہ بے۔ ہر کجائے سلامت باتے۔ شمئے گوں ما دچار کپاں من کشمیر شریفا۔